شاعری انچو کہ یک شاعری ءَ گوشتہ، شاعری عیب و گناہے نہ انت، او ملا دیر بچار۔ جی آر ملا گوشگیں۔ شاعری عیب و گناہے نہ انت، او ملا دیر بچار۔ شاعری اگر ما بچاریں، قرآن شریف ءَ ما بوانیں، اگاں تورات ءَ، انجیل ءَ، زبور ءَ آئی ءَ ما ونت کت نہ کنیں، بلے ہرچ زبان، ہرچ پیغمبرے بیتہ، آئی ءِ زبان کہ آئی ءَ گوں، یعنی اللہ پاک ءَ گوں آئی ءَ کلام کتہ، چاہے موسیٰ بہ بیت، عیسیٰ بہ بیت، داؤد بہ بیت، یا کہ محمد صلی اللہ علیہ وسلم بہ بیت، اللہ پاک ءَ گوں شاعری زبان ءَ گوں ہمے وتی پیغمبراں گوں مخاطب کتہ و کلام کتہ۔ پرچا کہ یکے سے نثر گوشنت، یکے سے شاعری۔ نثر ہمے یکیں قصہ ایں، ہمے یکیں گپاں، بلے آیاں رد و بند نیست، آیاں وزن قافیہ نیست۔ اور دومی چیز سے شاعری انچیں شیرکنیں زبانے کہ اگر یک بلاہیں داستانے کہ بہ بیت، بلاہیں داستانے۔ انچو یک منٹے ما بلوچی شاعری تہا ما گوشیں کہ گوشنت کہ گوہر ارانی شعر تقریباً 2000 بند بیتہ، 2000 بند بیتہ، پر بند بیتہ۔ بلے اگر چنانچہ چیزے شتہ گار بیتہ و چیزے بچتہ، ہنگا ہم 1600 بند واجہاں گوشتہ، ملا کمالان ءَ گوشتہ و دگہ شاعراں گوشتہ، دگہ استیں اگازیاں گوشتہ۔ ہمے شعر کہ 1600 بند ایں، ہمے شعر اگر ما روزانہ مرچی یکے من دیم ءَ بوانیتی یا دگرے دیم ءَ بوانیتی، باندا تو پدا گوشے تو گوہر اران بوان، گوہر اران بگوش، یا کہ پلان شعراں بگوش، پرچا کہ شاعری وشی شیرکنیں زبانے۔ ہمے واسطہ اللہ پاک ءَ مئے انسان ءِ، بنی آدم ءِ دماغ فطرت ءَ چہ معلوم بیتگ کہ آئی ءَ چی لوٹیت، چونیں کجا انداز گپ لوٹیت، کجا انداز ءَ آ استیں گپاں گوش داریت۔ نی قرآن شریف ءَ اگاں ما وانیں چاریں، مارا پوریں قرآن شریف استیں ردیف و قافیہ ءِ توکا، وزن توکا دست کپیتیں۔ دیر ما مریں مچاریں، بلکیں شما، ما شما اگاں سورہ یاسین ءَ بوانیں بچاریں، یا کہ سورہ رحمان ءَ ما بوانیں بچاریں، کم از کم، کم از کم، کم از کم، کم از کم سورہ سے سورہ کوثر ایں، الکوثر، انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر۔ گوشنت کہ یک بزرگے بیتہ، شاعرے بیتہ۔ بزرگ شاعرے بیتہ، آئی ءِ شاگرد باز بیتگاں۔ آئی شاگرد باز بیتگاں۔ من رنگے نہاں یک پرشتگیں شاعرے آورتہ، ہمے بزرگ کرا اصلاح کتہ، کنائینتہ۔ آئی ءَ وزن و قافیہ و رنگ ڈول وغیرہ گوشتگاں۔ تو یک روچے ہمے بزرگ شت چلہ ءَ، یک گارے توکا نشت۔ گوشتی، شاگرداں، اگہ شما ہرچی کہ شعرے چیزے بندے، گڑا استیں ہمے گارے دپا بیا ایر بکنتے وتی ہمے کاغذا، ما چاراں، واناں، یعنی وزن و قافیہ شمارا گوشاں، یعنی اصلاح کناں۔ ہمے ڈولا یکیا نی شاعری انچو کہ واجہ رئیسی صاحب ءَ، خدا بخش رئیسی صاحب ءَ گوشت، مئے درستیں، یعنی کہ اول ءَ چہ ملائی دور کہ کئیت، ما ایش ملائی دور، یعنی ملا پازل ءَ چہ بگر تاں کہ ملا عبداللہ پیشنی و ملا ابابکر درا، ایشی ملائی دور گوشنت۔ ملا ءِ وتی یک اندازے بیتا، عامی ءِ وتی انداز بیتگا۔ نی ملائی دورا کہ ما چاریں، اے درو ملا بیتگا۔ ملا فاضل، ملا قاسم، ملا عبدالنبی، ملا بوہیر، و ادا پدا بیا ملا عبداللہ پیشنی کہ بلاہیں آفتے بیتا، بلاہیں آفتے بیتا۔ مئے ای بلوچستان توکا چہ آ بلوچستان بہ بی، چہ ای بلوچستان بہ بی۔ من یا کہ ملا عبداللہ پیشنی رنگیں بلاہیں شاعر، بلاہیں مفکر، بلاہیں دانشور، بلاہیں ریاضی دان و بلاہیں فلاسفر انگہ نیست۔ و آئی شاعریاں بوان بچار تو گوشتن پورا اللہ ءِ وتی گپ اش توکا اتکگاں۔ اور آئی حدیثاں ترجمہ کتگن، شاعری توکا آورتگن۔ ہمے ڈولا ملا بابک ہم خیر آئی مٹ بیت نہ کن، نہ علمی لحاظا، نہ زانت لحاظا، نہ فکر لحاظا، نہ کہ جہلانکی لحاظا، بلے ہو ملا ابابکر یک شاعرے بیتا۔ ملا ابابکر گڑا آئی ءَ قرآن شریف ءِ باز آیات ءِ ترجمہ کتگ ملا ابابکر ءَ۔ اور حضرت یوسف ءِ پورے داستان آئی ءَ شاعری توکا ایشی ترجمہ کتگ بیتا۔ نی یک چکرے ما شتگ تے ملا ابابکر کرا۔ یک من رنگیں شعر نزانت، بلے شعر گیگان کن، گیگان کن۔ مثلاً تو نام لاتی گوشی کہ پلانی شاعر ایں، یا پلانی بلاہیں زانتکارے، یا پلانی استیں، پلان نام کمائینتا، من پرچہ اے کار ءَ مکننگو؟ گڑا یک دگہ شاگردے یا شعرے دزت کجان جاگہ؟ انا اعطینا یک بندے، انا اعطیناک الکوثر۔ اے لکھتے، برتے گار دپ ءَ ایر کتے، گوشی واجہ ایشی ءَ استیں دومی بند ءَ من ءَ بگوش، تاکہ من دیمتر برواں شعر ایشی ءَ بکناں۔ اے بندے، اے بند ءَ دیمتر ءَ من ءَ گوشاں کہ او دومی بند ءَ من ءَ ایشی ءَ من ءَ سرسوج بکن، دومی بند چی انت تاکہ من دیم ءَ برواں۔ ایشی ءَ کہ ہمے نبشتہ کتگ ءَ، انا اعطیناک الکوثر۔ گڑا وقتے کہ بزرگ ءَ چارت، بزرگ ءَ پدا لکھے جاگہ، لیس ھذا من قول البشر۔ انا اعطیناک الکوثر، آئی ءَ لکھے لیس ھذا من قول البشر۔ بزاں آئی ءَ چی گوشت؟ آئی ءَ گوشت کہ اے استیں انسانی گپے نہ ایں۔ اے چو اللہ ءِ گپے تو دزتا آورت من کرا۔ ملا ابابکر کرا من یکے مرچی چہ تقریباً 30 سال پیسر من و منی ناکوزاتک حاجی عبدالعزیز شیخ زادہ نگورا بچارتی، ایران نگورا، شہزادگان نگورا، ہمودا۔ حاجی عزیز اتک منی کرا، من گوشت کہ بریں اودا پراہیں توکا، پراہیں توک استیں ملا ابابکر جاگہ ایں۔ ملا ابابکر جاگہ ایں۔ ملا ابابکر کرا اودا استیں سردار مولداد، میر مولداد استیں، آئی ءَ شعر آئی ءَ بستہ، آئی ءَ ضبط کنیں۔ ہمو بریں، ما شتیں۔ عصر نماز ما ہمدا جیونی ءَ کت، شتیں موٹر سائیکل سرا، ما ہمدا رستیں۔ ملا ابابکر کاپرے چیرا تاتے سرا وپتگ ات، دراج ءَ۔ سلام علیکم، وش اتک دراباتی بیتیں، چاہ و آپ چلیم بیتیں کول بلوچانیگا۔ گڑا خیر مارا پجا آورتے کہ ما کجام ٹکا چہ تعلق داریں، کئی چکیں، پرچا کہ ملا ابابکر جیونی ءَ شتا اتکہ بیتا۔ نی ما ہمے جست کت کہ واجہ اے استیں ناکو مراد محمد ءِ چکے شیخ زادہ عبدالعزیز ءِ، ایشی ہم پجا کاراں، اے واجہ ءِ جند ءَ ہم پجا کاراں۔ اے واجہ اتکا کہ ایشی ءَ میر مولداد ءِ شعر ہمے تو بستہ، ہمے تو شہید بیتا، تو ہمشی ءَ استے مارا دپگال کن و اے کیسٹ من گونا گوں، ٹیپ ءَ من گونا گوں، ٹیپ بکنی مارا بدی۔ گوشی شما انچو راہ ءَ اتکگے، خیر ما وانی کم کہ بیمار ءَ منی آپریشن بیتا لاپ ءِ، در و دوچ بیتا، بلے منی جند ءَ شاعری ہل داتا، نی من تبلیغ ءَ کپتگاں، تبلیغ انچوشی۔ نی تبلیغ ءَ کپتگاں، دل نہ گوشی منی شاعری ءَ۔ گڑا من آئی گپ کم کہ چو درد محسوس بیت، مارت من محسوس کت دار۔ من گو واجہ پرچے تو شاعری وتی یل داتا؟ گوشی نی من تبلیغی ہاں، نی من تبلیغ راہ اللہ اللہ کناں، ذکر کناں، او ذکر فکر کناں۔ من گڑا انگا وشتریں۔ تبلیغ مقصد ہمیشہ کہ مخلوق راغب بکن۔ کجا نیمہ راغب بکن؟ اسلام نیمہ راغب بکن۔ او قرآن، اللہ و اللہ رسول نیمہ راغب بکن، قرآن نیمہ راغب بکن۔ گڑا ہمے گپا کہ تو نثریہ اندر من کرا کنگا ئے، تو یک بری مرچی کنے، باندا من گوشاں کہ واجہ اے قصہ تو زی آورتا حضرت فلاں پیغمبر ءِ، حضرت موسیٰ ءِ، یا حضرت عیسیٰ ءِ، یا حضرت داؤد ءِ، یا حضرت ابراہیم ءِ، یا کہ قیامت ءِ، یا قبر ءِ۔ بلے وقتے کہ تو ہمیشاں کہ نظمی صورت ءَ کنے، شاعری صورت ءَ کنے، تو یک بری نہ صد برا بگوشے، من انگا مذاق ءَ و من دل توکشیں جاگہ کناں۔ ہمے گپا ترا تبلیغی گوشاں، گڑا ہمے گپاں، تبلیغی گپاں تو بندان توکا بیار، شاعری توکا بیار۔ کندگا لگشی، تو وشیں گپے منا کت، وشیں گپے منا کت۔ نی دگہ برے من ہمے ڈولا کناں۔ نی مطلب گپ اش انت، شاعری نہ عیبے نہ گناہے۔ شاعری ہما لبزاں، ہما قصہ آں، پیغمبر قصہ ہستیں، انچو کہ حضرت مولانا عبداللہ پیشینی ءَ قیامت ءِ شعر بستہ، او پیغمبرانی شعر بستہ، حضرت ابراہیم ءِ، حضرت اسماعیل ءِ، او معراج ءِ، اے درست شاعری توکا اتکگ انت، تو انگہ ہما گوشدارگ انت۔ سلامت بات ئے، من معاف بکن کہ من باز گپ کت۔